دے زمون غیرت دے زمون رنگ دے شہسیت صاحب بیڈل کے ناس زمان مشران و کشران و ارون و ننگیالو شزالمو بخیر اگلے استنی مشی السلام علیکم چونکہ گرمیم دا وقت مناسب نہ دے پکارا چی مشران خبر ہوگی خوڑ کے عرض بکوم چی شہید صادق خٹک و دوی زوے ایمل خٹک دا چونکہ جسمانی طور زمون را جدا شو دا دا خدے و دا دنیا یورید دے خروحانی اور نظریاتی طور باندے دا زمون را جدا ندی ولی چنن دا دوی برسی پا موقع باندے دا تا سودت تا ناستا دا زیروی چی دا شہید خٹک چکم سوچ کما نظریہ را آ دا پختانو دا جدوجید دا حق دا علم رنا دا ہوئی دا عزت دا جون وقتا وا اور پہ علاقے کے دیو پر دخا و دبد مرستا وا نمبر کرو کدے سٹیج نا دا فیدی و جتولو پا بنیاد زبتا سطولو تا عرض وکم چھ دلتا کمون مڈی دو یا چا مڈ کولو یا چا شہید کولو نو پتے خبر ہے شہید کولو چھ مون منز دا کولو نعوذ باللہ من پا لا ایمان یقین نو یا پیغمبر صلی اللہ علیہ وسلم بانے سے مونگ ایمان نو خو مسئلہ صرف دسرا جنڈا پلاس کیوں چھتا ہونو اور دے دے عوامی نشد پارٹی کے عدد دے شاہی صحت کے عدد پر چھتا پشا مونگ بلارو دے دے اسلام تک دارانو دے مذہبی دے شدگر دوسرا تگا ملاوا چھتا سو دے شاہی صحت کے عدد پر دے دسرا جنڈا پیک دے دے تا سو سو سمون جنگ نشتا خو اگوی تا مونگ ثابت کرا چکتا نن وقت اوکا دے جنگ ازادے نا اول وہ چھ پختون کل اسرا جنڈا راقستا و دب بیانا دا گولی نا یرا کرے دا نے دا سلاب نا یرا کرے نے دا سمندر نا یرا کرے نے دا تور تیارو نا یرا کرے نے دا چاند یر نا یرا کرے دے ہر سے دے پختون حق کے پارا دا دے سرے جنڈے سرے ملار دا زتا ستا مخلص کم چتا ستا خدے مخلص کے عدد پر کرے دے آج دے شہیسیت پر شکل کی منتا ملار بلاو دے یونس بن نوری پر شکل کی منتا ملار دے ملاو دے نورازے چھتا دو مٹی جوڑی شو دا دو طاقت جوڑ شو و دا دو مرے مضبوط کو انشاءاللہ پا کراچے کے دا پختنو حق دا دوی پا قیادت کے من پا سوال ہم گفتے شو اور پا زور ہم گفتے شو پکار دا دا چھتا سترا مشرانو گگی گی سپا دا ماتے کوڑے پیو شیر را ہون لکم چھو وقتنا ورتا ٹھٹ شو خدا سر ورتا ٹھٹ نچو وقتنا ورتا ٹھٹ شو خدا سر ورتا ٹھٹ نشو دا زر چھنے پختن لو بغیرت کے لئے ونے شکریہ دا گم